نے ژیر تہ گوا ہت چھ مے واتن بختہ وار پور وی گھم گاڑ بن ہت کب یپ تیت ہون آبا یمن سال مشک تو یم تو سراین مے یت ہے وستا لوت کر سا وستا السلام علیکم وستا ٹھیک چھ کھولا گیو تو مے اس گسن بختہ وار پور تام وعلیکم السلام موجی ٹھیک چھکا یہ گئی مینی کام چھ بختہ وار پور واتنا ون مے چھ ونن فیاض ڈیور اچھا چھ ون تو مے چھ کت شام وقتن یور یسانے اوسا اہن لگیو یسانے او چھ تو مے چھ نہ کوڑ کورمت یتے شکس لات پاریو ونی اوسس تم سے سوچ تمو کر سخ زور دپو یت مے مے مون کھن مے دپ آج چھ روزدار روزن اس لیے گس بہ گرے نو گر تہ مچھم تیوت سزار دپ ثک ٲسم شکس لت پہ چلو ون چھ رشتہ کورمت ون تہ کیا ہیکو ونت تو وستا یسانے چھو ژو ہا مے پھرت ون تو سیود سیود ون موجی ژے نش کیا کھٹ تھو دپان یہ اخ بوڑ گام ات ون وراثت پور ات چولس پانچ ٲٹھ شیت دپان پت کال صحیح سختی لکن اس نا کھون کیت تہ خاص کہین ات مز گر پانچ دہ یمو کر کام یمو اون مودمت شال تو کھو کالچس دپان یت گام والو بوز یم گر پانچ شہ آئی ام گام نش بے دخل کرنا یم سات یم گر پانچ شہ ام گام نش بے دخل آئی کرنا یم سمے تو بنوک اخ پنن محل تت تھوک ناو شکس لت پور یمن چھن خال کان رشتہ تہ دیون کیا دپان یم چھ سٹھا ظالم نو وستا ژم کت چھم کران اہن مے راتھ کور کوڑ ات تو مے مو ون مے آو گسی ون ہارٹ اٹیچ تو وستا ون پک لگی ٹیس مے آو گسن خبر کیا تو کیا گوم موجی ژم ہے توتہ ٹینشن مے چھ لکن نش بوزمت کیا پتہ یہ ہے کہ اپز تہ ست یہ کیا بہ چلا گاڑ تیز ث وات نوت بہ دون منٹن مز گر پن نو وستا تیز پہم پک اہن ٹھیک چھ پکان اکس گیارس مز اہن اس کوتاہ ٹائم لگ ون بختہ وار پور تام موجی اس کرو انٹروڈکشن یتس کالس اس انٹروڈکشن کرو تیتسی کالس واتو اس بختہ وار پور نو مے ناو ساج کت لٹ ونے روزان چھس بختہ وار پر بن پر ولیج نمبر چار سو بیس موجی مے چھ ناو فیاض اچھا ٹھیک فیاض نا فیاض احمد فیاض اچھا فیاض احمد فیاض فیاض احمد فیاض المشہور عبدالریاض نو یہ ہے پن ناو کن گام ناو چھ ون اخ تلم چان ناون ٹینشن بی تلم یمو شکس لت پور کیو نو یمو مودمت شال کھومت ون گھ مان کور ستاون وستا تل بہ بہ وس بہ وس تل موجی وچ شکس لت پور وسا ہمس بجہ باسے آو وکھس مفت گاڑ امس آس پی شامس رٹن وست کرائے امس تھو مے بوڑ تفریق تلت امس گھس ندہن دہن نندر یین مے ونن فیاض ٹکر اس مے قاقل ہائے تمس چھس بہ انن یڑ چکر ہی ہا نہ ساجا دون سات بجے ٹھک ون پکان اور اہن ٹے کیاز گو یوتا ژیر ٹاسک بیٹھ مز تت زنان مہنوین ست کتھن تہ ما چھو پتہ زنان مولے ژھنان تو ہے بے بہ تمس کر زہر بادم کت آس کرم نو چے پانس چھ پتہ شکس لت پور کوتا دور اہن سہ بونچ گلس تل بسان نو تور چھ گاڑ تہ بنان اوے گوم ژیر ہتے تلے کھین آئی چھ پرواے اچھا ژون مے یہ ناٹ پھل کت تھوت مے ہے وہ زہ گھنٹہ پیارا مے دپ ژانک اور ناٹ پھل ژے چھت نا پان رونمت ہاک سیون ہتے بہ کیا بہ چھس کھوچان ات ہاک ٹیکرے ون اون ٹھے ناٹ پھل ون کھم بہ اصل پہ بت تو ہے بے بہ ژم چھ پیارا ناٹ ٹھیلس دپی تمیک روزی تم ہے تمو اس سین ترا بنائم تت کیا تمو کورمت شکس تہس تو بہ ہاؤ من چیس بہ ہاؤ اس دپان بہت کت نیر تم گھر مز کیا گوم رنمت ٹھٹرس نہ نون نہ تیل توبہ توبہ یہ لج سن کور مصیبتس ام سب چھ ومبر یہ پیترا ہتے ساجا ساج چھ رحت پان بزرگی تمس نا چھ امہ چیز خبر کی تمس بچار پتہ سہ کیا گو میٹ مسال تم چھ پن دہ نونس ستی کڑم ون آئی سن کور تر گرس مز ٹھز نظر سہ کس شو ون تت دپ می ہشی کتھا تیس شوبہ
مے باسان بہ مرت تمن شوب توہے بے با مے گئی چا اصلی کت ون مشتی تو یمس گاڑ والے ست بہ اڑ آئس ہتو تمہیں مے پھٹ کور دپن یم کسلات پر کیو کرتا موتمت شال کھمت اوے چھم الگ ترم تو تمہیں مے پھٹ کور دپن یم ظالم نہیں مے نئی بوز زان یت کت آن آیا کمس گاڑ والس ست ٹور نو دپن ہے بس کی تھام ٹیکر ہتائی ٹیکر نائ ٹکر آس نی ووت تو یہ سو فیاض ٹکر ظاہریل پیرک آن سہ گو ساری کھت بوڑ ٹرباس تو یوت کمین چھپ سہ نو سا بت تل باسان چوٹ شریف وی فیاضا کھو کھو ہانو کرو یور انجیکشن کیا گوم ہتائی تھا ون کت لاجت وہ ووڑ کر ون کیا نیری ام مز ہتائی ساجت ٹھیک پتہ دپن ہے اج روز روزدار اج گک سہر کھیون پائے تو یہ سامان انت یا روزن تو تیل کر کام اکھن ماز پاو بیئن کلچہ جوڑا اہنو آز گڈنک دہ چھ آز گھ اصل آسن آن بہ تھو یم چیز جوڑا انت بی چم بہ ونکس ہو تموک پگہ پہ گو تموک بند بس ون چم نب زہن آئی چون تموک تر نو آز تام تروت ہت لٹ کال دپن بہ چمے نا صبح چھن سہرس لمن بی جیر ہتائی پن کن چھس بہ اصل پہ تموک تران یتھ بہ ترونی ہوت چھس ہوان تیتھے چھ کی کی مسلہ گھن تمہ دہ تہ تروم تموک تو گیا گوپن جائے پہ بن اہن لگی روپیہ ستت ساس پرکہ تروم بی تموک تو لائی گو لات اہن لگی روپیہ ژوس ساس اہن پتہ کور تیتھ بیوٹی جانس خاندر تن پہ ووت مے خالی تموک تموک چوان تو ہبے بہ ون کر ھپے دپ مے یو ٹینشن آس نا مودیس یوتا چھ اہن زن چھ ملکت سی چلان تلو نیر اہن ون پہ چیز جوڑا یل ون بانگ پڑین عرفان صبح تلو ممی کرک فون بہ وچھ سچا وچمچ اہن تمس بچار مچھ ہوت گاڑ ہن بوڑ وتن ون گھس آن شکسلت پور چہ گاڑ کھچمچ اسے بدل کن کھچمچ تھی تلو تمس کر فون بہ وچھ سا وچا ہتائی بیوٹی ژرک مے بل گاڑ خوشک اہن چان ممی نائ چھ چان پٹ زمب اہن چزن چھت گریجویشن تہ کرمچ تمس نش لائق نہ کہین مہن چھ پتہ ممی ہن سا آس وچمچ اصل پاٹ عرفان صبح وچھ کوتا کمین چھ اہن ون کیا گی فون کرنے ست منٹ زگ ہینے اگر ٹھیک پوس بہی مے پانس پیک مکلیومت ہتائی مے پانس تیوت نزل بہس دپان دوا پھلان اہن ات کھم نا پانس موبائلس کپر ترا پہ پیک اس لیے گو اکہ پہ فون وون بند تھوان بس پانے شیش نوان نا پانس کت حالس آس نی کس تیوت بوڑ کار کر اس نی پانس ٹھے مے اوتر تہ دپے کن مین سنہان تو تراو کیا کاربار ہتائی کس کاربار کر اہن غریب شر نائ ہن کہین کر چانس سن زن یا روپیس ڈائے لچھ تہن یت ٹھڑس وانس گو ڈائے لچھ ھاڑان کرائے پت کس کار کر پت کیا رٹوانگن حج تو الحج ترا سا کندن عرفان صبح ث لاگ ات تور مزاق کر اہن یہ انسانس پیان کشمکش کر انسانس پیان وچن وان کتہ سست تتھی وان ہون اہن اس انسان محنت کر سی خرچائے پونس تہ گر بہت کمس دراؤنک تام